کوشش کرو، عادت سمجھ کے نہیں، عبادت سمجھ کے صلوات اونویں پڑھو جیویں 14 دا خالق چاہندے۔ جیڑھے عبادت سمجھیندے او ثواب سمجھ۔ ارے حسین، کرب و بلا پھر بلا لے حسین۔ مل کر بولو، امام حسین، سلام حسین، امام حسین، سلام حسین، امام حسین، سلام حسین۔ میں جب یہاں آیا تو ہمارے اہل سنت برادری کے کچھ لوگ، کچھ بھائی۔ ساݙی ذات تے خلوص نیت نال درود پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ جیندا جیندا علی امام ہے، ݙوہیں ہتھ بلند کر کے، سینہ تاݨ کے، اچی آواز نال نعرۂ حیدری۔ زندہ و سلامت رہو۔ ایہا ہتھ امام زمانہ دے قدماں تے لڳنے۔ مالک انہاں ہتھاں کوں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ تھک نہیں وے ڳئے تاں باقی زباناں کوں معطل کرو، سارے عبادت وچ شامل ہوو، اچی آواز نال صلوات پڑھو۔ وفا جس کا پڑھے کلمہ اسے عباس کہتے ہیں۔ زندہ و سلامت رہو، زندہ و سلامت رہو۔ مولا تہاکوں اپݨے حفظ و امان چ رکھے۔ بالکل مالکاں دا ذکر شروع کر ݙتا، ہک سیکنڈ we تہاݙا ضائع نہیں کیتا۔ اگر میری آواز تہاݙے کناں تک پہنچ رہی ہے، لفظاں دی سمجھ آ رہی ہے، تے وت تہاݙے تے واجب ہے جو انہاں دے ذکر وچ ٻولو جنہاں دا ذاکر اللہ ہے۔ میرا پتر ہتھ کھول دے، ہتھ کھول دے۔ وفا جس کا، بولو میرے نال، وفا جس کا پڑھے کلمہ اسے عباس کہتے ہیں۔ میری طاقت نہیں، میرا اتنا علم نہیں، میرا اتنا شعور نہیں جو میں منبر نبی تے کھڑ کے وفا دے خالق دی عظمت و فضیلت بیان کراں۔ عینک آلا جوان ٻہہ ونڄ یار، زندگی دراز ہوونے۔ یا تاں نواں آئے مجلس اچ۔ وفا جس کا پڑھے کلمہ، اسے عباس کہتے ہیں۔ اسے عباس کہتے ہیں۔ وفا جس کا پڑھے کلمہ۔ محسن بیٹا، مالک زندگی دراز کرے، پاک سیدہ نوکری قبول فرماوے۔ وفا جس کا پڑھے کلمہ، او پچھوں تئیں جتنے شیعہ سنی، سادات غیر سادات، مولا دے منݨ والے ٻیٹھے ہو، شیعہ ہو، سنی ہو، سید ہو، غیر سید ہو، حسین پوری کائنات دا امام ہے، کوئی منے تائیں حسین حسین ہے، کوئی نہ منے تائیں حسین حسین ہے۔ جیڑھے سرکار عباس دے نوکر ٻیٹھے ہو، جیڑھے سرکار عباس دے علم کوں سلام کریندے ہو، عباس دے ناں دیاں منتاں منیندے ہو، حاضریاں پکیندے ہو، سرکار وفا دا علم اپݨے گھر دی چھت تے لا کے غازی دے علم تھلے زندگی گزارنا واجب سمجھیندے ہو، انہاں نال میری ڳل ہے۔ میں کہدا، وفا جس کا پڑھے کلمہ اسے عباس کہتے ہیں۔ اوکاڑہ آلیو، وفا جس کا پڑھے کلمہ اسے عباس کہتے ہیں، جسے سجدے کریں سجدہ اسے عباس کہتے ہیں۔ آباد رہو، شالا وسدے رہو۔ نعرۂ رسالت! نعرۂ رسالت! دنیا تے جا کے تے پنجہ کھول کے تے جگرا وݙا کر کے علی اکبر بے شک نعرہ حیدری۔ جیندے۔ دعا ہے کہ مالک کائنات تہاکوں اپݨی حفظ و امان چ رکھے۔ یار تھوڑے نہیں وے ٻیٹھے، ڈھیر ٻیٹھے ہو۔ دعا میں منگی ہر مومن واسطے، ہر ماتمی واسطے، ہر عزادار واسطے۔ تساں ایݙے مغرور ہو جو تساں آمین آکھݨ مناسب نہیں سمجھا۔ مغروری ہے تے وت گھر ٻہہ، انہاں دے ذکر اچ آوݨ دی تیکوں کیڑھی ضرورت ہے جنہاں دا ذاکر اللہ ہے؟ دعا ہے کہ رحیم اللہ، کریم اللہ، تساں تمام مومنین دا اس مقدس مقام تے خلوص نیت نال جڑایا، سادات عظام دی صف عزا وچھائی، ذاکرین علماء دی پڑھائی، میں حقیر دی نوکری، امام زمانہ سرکار قائم آل محمد دی بارگاہ اچ مسافر پیو دی مسافرہ دھی دا صدقہ، بے وطن پیو دی بے وطن دھی دا صدقہ۔ جتنے ٻیٹھے ہو سکی تے جھولی چا کے آمین آکھیں۔ میں اوں معصومہ سیݨ دا واسطہ ݙے کے دعا پیا منگداں جیندی عمراں ٻہوں تھوڑی ہے تے ݙکھ ٻہوں ڈھیر ہے۔ مسافر پیو دی مسافرہ دھی دا صدقہ، غریب پیو دی غریب دھی دا صدقہ، بے وطن پیو دی بے وطن دھی دا صدقہ، تسے پیو دی تسی دھی دا صدقہ، زخمی پیو دی زخمی دھی دا صدقہ قبول فرماوے۔ جیڑھی سجاد دے ڳل اچ ٻانہیں پا کے آہدی ہے، سجاد، بابے دے قاتل کوں آکھ میݙے رخساراں تے نہ مارے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، رو نہ سڳدا تے جھولی چا کے آمین ضرور آکھیں۔ جیڑھی آہدی، سجاد، بابے دے قاتل کوں آکھ میݙے رخساراں تے نہ مارے۔ سجاد، میݙے رخسار پھٹ ڳئن، میݙے رخسار زخمی ہو ڳئن، میݙے رخساراں اچوں خون وہندا ہے۔ جیڑھے 22، 23 سال دے جوان ٻیٹھے ہو، غیور دے نوکر، تہاݙا امام بھیݨ دی زخمی پیشانی چم کے آہدے، بھیݨ میݙی منیندے ہوئے نا پھپھیاں دیاں چادراں نیزے نال، میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ جتنے وین کر کے ماتم کر کے روندے پئے ہو، علی دیاں پاک دھیاں تہاݙے تے راضی ہوون۔ مولا دنیا دے کہیں غم اچ نہ رواوی۔ تھوڑا جیہا مزاج میݙے نال ملا۔ سید آہدے، بھیݨ میݙی منیندے ہوویں نا، پھپھیاں دیاں چادراں نیزے نال نہ لاہیں نا، تیݙے در نہ لاہیں نا۔ بی بی آہدی ہے، سجاد، نہیں منیندے؟ سید آہدے، مسلمان ہن۔ بی بی آہدی ہے، زمانے دا امام حجت اتمام کر، کمینے کوں ونڄ کے آکھ، میݙی بھیݨ آہدی ہے، ضرور مریندے ہو نا، ضرور مارݨا چاہندے ہو۔ جنہاں کوں سمجھ آوے، جیڑھے مکاݨی آ ٻیٹھے ہو۔ بی بی آہدی ہے، کمینے کوں ونڄ کے آکھ، ضرور مریندے ہو نا، وت میݙے منہ تے نہ مارو، میݙی کنڈ تے مارو۔ میݙی کنڈ حاضر ہے۔ تہاݙا غیور امام کڑیاں آلے مصلے تے تڑپے، زخمی لباں نال بھیݨ دی زخمی پیشانی چم کے آہدا ہے، تیݙی کنڈ تے لڳدن، غریب بھرا دے جگر تے لڳدن۔ ماتمی جواناں دی زندگی دراز ہووے۔ مالک کائنات دی ذکر دا صدقہ ہے، ذکر دے وارثاں دا صدقہ۔ میں بسم اللہ کراں، میݙے پتر ماں پیو کوں نصیب ہووے، اکبر دی نعلین دا صدقہ، جوانیاں نصیب ہووݨے۔ جتنے قدم ٹر کے آئے ہو، قدم قدم تے ٹر کے آوݨ دا اجر عظیم پاک سیدہ مخدومہ کونین تہاکوں عطا فرماوے۔ مولا دنیا دے کہیں غم اچ نہ رواوی۔ مالک کائنات تہاکوں میکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ مالک کائنات تہاکوں میکوں واجبات ادا کرݨ دی طاقت، توفیق، ہمت عطا فرماوے۔ دعا منگداں مالک کائنات دے ذکر دا صدقہ، ایں ذکر دے پاک وارثاں دا صدقہ، ہر مومن ماتمی عزادار کوں، ہر علی ولی اللہ پڑھݨ والے کوں اتنا رزق ݙے، اتنا رزق ݙے، اتنا خرچ عطا کر جو اساں دھیاں بھیݨیں کوں نال لا کے، پتراں کوں نال لا کے، دوستاں سنگتیاں کوں نال لا کے، او کربلا اچ او جھا ونڄ ݙیکھوں جتھاں بھیݨ 70 قدم تے، دھی 4 قدم دے فاصلے تے کھڑ کے رو رو آہدی ہے، نہ مار، انہیں چھڑاوݨ والا کوئی نہیں۔ میں بسم اللہ کراں۔ نہ مار، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں، ایندے جوڑ ترٹ ڳئے۔ او بسم اللہ۔ بس شریفو، اعلان تساں سݨے، میݙے عزیز اعلان کیتا ہے جو چند منٹاں دے بعد، بھئی ہݨ لکھا ہے میݙے نیاز حسین، چند منٹاں دے بعد شبیر دی کمر دے زور عباس، علی دیاں دھیاں دے پردے دے نگران عباس، تسیاں دی آس عباس۔ اگر ایویں سمجھ نہ آوے تے قمر بنی ہاشم عباس، ہاشمیاں دا چن عباس۔ اگر جئیں سمجھ نہ آوی کون عباس، جیندے لہجے بغیر علی دیاں دھیاں کوں نیندر نہیں آندی، جیندے پارے بغیر سمدیاں نہیں۔ شاباش میݙا پتر، ماں پیو کوں نصیب ہووے، حوصلے نال میݙا پتر، منہ تے ماتم کریندا ٻیٹھیں۔ 1400 سالاں دے بعد میݙی زبان چ سݨ کے، اللہ ڄاݨے اولے آسمان زمین تے کیوں نہ ڈھٹھا، زمین ختم کیوں نہ ہوئی۔ جیڑھا شبیر دے قدماں تے ہتھ رکھ کے آہدا ہئی، کنیز دے پتر دے سامݨے رو نہیں، میکوں ایہو کجھ چا آکھ، ونڄ لڑ، میں ولساں اوں ویلے جݙاں اللہ دی کائنات اچ تیݙا دشمن کوئی نہ ہوسی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جوانیاں نصیب ہوونے، سرکار وفا دے علم دی شبیہ برآمد ہووݨی ہے۔ ݙاہویں دا ݙینہہ عین ݙوپہراں تے آئے۔ حوصلہ بھئی، حوصلہ۔ ݙاہویں دا ݙینہہ عین ݙوپہراں تے آئے۔ سرکار عباس شبیر دے قدماں تے ہتھ رکھا۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا میکوں اجازت۔ حسین فرمیندن، عباس، کن ویندیں؟ آہدے، مولا، جݙاں خیمے اچ وینداں نا، تے چھوٹے چھوٹے ٻالاں دی العطش، العطش دی آواز سݨداں، میں عباس دا جگر چریندا ہے۔ مولا، میں عباس جیندا ہوواں، سادات دے ٻال تسے ہوون۔ مولا، میکوں اجازت ݙیو، میں ونڄاں تے میں پاݨی گھن آواں۔ حسین فرمیندن، عباس، سارے جو ہک ٻئے توں اٻاہلے ہو، ہر کوئی میں کنے اجازت منگدے۔ ݙوجھی ڳالھ ہے عباس، توں ہیں میݙی فوج دا جرنیل۔ جیکوں سمجھ آوے، اگر میݙے لفظاں دی تہاکوں سمجھ آندی پئی ہے، عباس، توں ہیں میݙی فوج دا جرنیل۔ تے اے جنگ دا قانون نہیں، اے آئین نہیں۔ مولا، کیہاں قانون تے کیہاں آئین؟ امام فرمیندن، عباس، جرنیل پہلے بھیڄ کے میدان اچ مروا ٻاہواں، فوج بعد اچ بھیڄاں۔ میݙا پتر ہتھ کھولے، ہتھ ماتم حسین واسطے اللہ بݨائے۔ فوج بعد اچ بھیڄاں تے جرنیل پہلے بھیڄ کے مروا ٻاہواں۔ او اوکاڑہ دا شیعہ سنی، سادات غیر سادات، وفا دے خالق دا سر شبیر دے قدماں تے آ لڳائے۔ قدماں تے ٹکر مار کے آہدے، نوکر مری، او فوج کتھ ہئی جیندا میں جرنیل ہاں؟ میں صدقے تھیواں، میں صدقے تھیواں، میں صدقے تھیواں۔ او مولا تہاݙے وین قبول فرماوے۔ علی دیاں پاک دھیاں تہاݙے تے راضی ہوون۔ اللہ ایں ذکر دا صدقہ تہاݙے گناہ معاف فرماوے۔ میں بسم اللہ کراں۔ او فوج کتھ ہئی جیندا میں جرنیل ہاں؟ او فوج کتھ ہئی جیندا میں جرنیل ہاں؟ تے ݙوجھی ڳالھ عباس، توں ہیں میݙی فوج دا جرنیل، توں میݙی کمر دا زور ہیں۔ عباس، توں ݙسدا کھڑا ہیں، توں کھڑا ہیں تے میݙی کمر دا زور مضبوط ہے، میݙی کمر مضبوط ہے۔ جیڑھے بھراواں والے ٻیٹھے ہو، عباس توں کھڑا ہیں تے انہاں پردہ داراں دے حوصلے بلند ہن۔ عباس توں کھڑا ہیں تے اے کربلا چ جنگ جنگ ہے۔ عباس تیں ٹر ونڄݨا ہے، تیں زین توں لہہ ونڄݨا ہے، وت کربلا چ جنگ جنگ نہ رہسی، وت کربلا چ لٹ پئے ویسی، کوئی میݙی بھیݨ دا برقع پیا لہیندا ہوسی۔ کوئی میݙی دھی دے در پیا لہیندا ہوسی، کوئی میݙی دھی دا ݙاج پیا لٹیندا ہوسی۔ عباس تے جوڑا جیڑھے آسرے تے جیڑھی ماں تے نانے دی قبر چھوڑائی ہے، جیڑھی تیݙے لہجے بغیر نیندر نہیں کریندی، جیڑھی تیݙے پارے بغیر سمدی نہیں، تیݙے بعد او کنوں ویسی؟ تے عباس 9 لکھ میکوں ہکلا چھوڑ کے نہ ونڄ۔ تے اگر تیݙے دل دی حسرت ہے نا جو میں علی دا پتر ہاں، میں میدان اچ ونڄاں، یزیدی فوج دے سپاہی دشمن ماراں، تے وت میں منع نہ کریندا۔ ایہا لفظ سمجھیں جیڑھے ماتمی ٻیٹھے ہو۔ حسین فرمیندن، اگر دل دی حسرت مٹاوݨی چاہندا ہے جو میں کربلا چ جنگ لڑاں، جوہر ݙکھاواں، تے وت جتنے دل آہدے ہتھیار چا۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، ماتم دے عاشق، انہاں دے حصے دا لفظ پیا آہداں، جتنے دل آہدے ہتھیار چا، اپݨی تلوار وی چائی ونڄ، میݙی تلوار وی چائی ونڄ، اپݨا نیزہ وی چائی ونڄ، میݙا نیزہ وی چائی ونڄ۔ عباس ونڄ میدان اچ، میدان اچ ونڄ کے یزید دے فوجی سپاہی مار، جتنے دل آہدے دشمن مار، مگر دشمن مارݨ توں پہلے غریب بھرا دی ہک ڳل یاد رکھیں۔ مولا کیڑھی ڳل یاد رکھاں؟ حسین فرمیندن، دشمن اتنے ماریں جتنے بھیݨیں پتھر جھل سڳدیاں ہوون۔ فوجی اتنے ماریں جتنے بھیݨیں بدلے ݙے سڳدیاں ہوون۔ عباس، دشمن تیں مارنے، بازاریں اچ پتھر میریاں بھیݨیں جھلݨے۔ بس شریفو، حسین فرمیندن، عباس، سارے جو ہک ٻئے توں ٻالے ہو، میں تے تہاݙیاں لاشاں چا گھن آساں۔ میں تہاݙیاں لاشاں چا گھن آساں۔ کوئی تاں کربلا دے ٹٻیاں اچ بچ پو، جیڑھا میں غریب دی لاش چا گھن آسی۔ بس شریفو، حسین فرمیندن، عباس، تیکوں اجازت میں نہیں ݙیوݨی۔ مولا، میکوں اجازت کیں ݙیوݨی ہے؟ امام فرمیندن، تیکوں اجازت اوں ݙیوݨی ہے جیکوں چھیواں چن چڑھ پئے، جنگل دے شیراں دیاں گونجاں ٻیٹھی سݨدی۔ تیکوں اجازت ݙیوݨی ہے جیڑھی تیݙے پاہرے بغیر سمدی نہیں، جیڑھی ماء تے نانے دی قبر چھوڑ آئی ہے۔ سرکار عباس زمین تے نگاہیں لا کے آہدن، مولا، کائنات اچ کیڑھی بھیݨ ہے جیڑھی میں جیہا جوان بھرا کوں موت توں ٹورے؟ جیڑھے معرفت والے ٻیٹھے ہو، جلدی آکھیا تے نو، کائنات اچ کیڑھی بھیݨ ہے جیڑھی میں جیہا جوان بھرا کوں موت توں ٹورے؟ حسین فرمیندن، عباس، گھبرا نہیں، او کریم دی دھی ہے۔ او لجپال دی دھی ہے، او سخی دی دھی ہے۔ توں ونڄ تاں سہی، او تیکوں خالی نہ ولیسی۔ بس شریفو، سرکار عباس خیمہ والے پاسے ٹرے۔ وفا دا خالق، شرم و حیا دا پیکر، علی دا علی ٻچڑا قدم چیندے، رک ویندے۔ اپݨے آپ اچ آہدے، عباس، جیڑھی تیݙے پاہرے بغیر سمدی نہیں، جیکوں تیݙے لہجے بغیر نیندر نہیں آندی، جیندے پردے دا نگران توں ہیں، جیں تیݙی ضمانت چائی ہئی۔ عباس، حوصلے نال میݙا پتر، ماتم قبول ہووی، بڑے حوصلے نال۔ وت جیویں دل آکھے ماتم کریں، تمہید دے لفظ بڑے حوصلے نال سݨو چا۔ عباس، توں حسین کنے اجازت موت دی کیویں منگسیں؟ او تیکوں میدان دو کیویں ٹریسی؟ سرکار عباس اپݨے آپ نال ایہا ڳلاں کریندے ہوئے نا، عالیہ سئیݨ دے خیمہ دے در تے آئے۔ سرکار عباس خیمہ دے در تے ملک صاحب کھڑ ڳئے۔ سر جھک ڳیا۔ شرم و حیا توں اکھاں بند ہو ڳئیاں۔ سرکار عباس دے تسے لب متحرک ہوئے۔ ہولے ہولے پیشانی تے ہتھ رکھ کے ہولے جیہا ٻول کے آہدے، سئیݨ، نوکر دا سلام ہووے۔ جیڑھے ذکر سݨ کے روندے ہو، انہاں نال میݙی ڳل ہے۔ جیڑھے ذاکر دے ناں تے ذاکر دی شخصیت تے آئے ٻیٹھے ہو، انہاں نال میݙا تعلق کوئی نہیں، تے نہ مدینے آلیاں نال اوندا کوئی تعلق ہے۔ سئیݨ، نوکر دا سلام۔ میݙی عالیہ سئیݨ ڄاݨدی ہئی، متاں کوئی بعد اچ اعتراض کرے، سید ہئی تے آکھے سئیݨ نہیں ڄاݨدی، محافظ امامت ہئی، نگہبان امامت ہئی، عالمہ غیر معلمہ ہئی۔ میݙی مخدومہ سئیݨ، عالیہ سئیݨ ڄاݨدی ہئی، بھرا دی زبانی سݨنا چاہندی ہئی تے پچھݨا چاہندی ہئی۔ جݙاں آکھیس نا نوکر دا سلام، بی بی آہدی ہے، کون نوکر؟ آہدا، میں تہاݙا نوکر عباس۔ بی بی آہدی، عباس کیویں آئے؟ ہݨ ماتم دی تیاری کر۔ جیلے آکھیس نا، عباس کیویں آئے؟ سر جھکا کے آہدے، سئیݨ میں کجھ منگݨ آیاں، میں کجھ پنݨ آیاں۔ میݙی سئیݨ آہدی، عباس سوچ کے منگیں، اے مدینہ نہیں، اے کربلا اے۔ میݙا بھرا 9 لکھ دشمناں اچ ویڑھا ڳیا۔ میݙے دروازے تے لاشاں ہن۔ میݙا غریب بھرا ہے، میں بسم اللہ کراں۔ اللہ ہی تہاݙے ذکر دا صدقہ گناہ معاف فرماوے۔ اللہ ہی ذکر دا صدقہ ماں دیاں دے مال جان رزق برکت عطا فرماوے۔ جتنے مومن آئے ٻیٹھے ہو، اللہ تہاݙی شرعی حاجات پوری فرماوے۔ جیڑھے بے اولاد ہو، مولا اولاد نرینہ ݙیوے۔ مالک تہاݙے مال جان رزق برکت عطا فرماوے۔ مالک ذکر دا صدقہ ہر شریف مومن دی عزت و پردہ محفوظ فرماوے۔ میں بیمار کربلا دا صدقہ، مالک مومن کوں شفائے کاملہ و عاجلہ عطا فرماوے۔ آمین۔ سارے آکھو۔ صف عزا تے ٻیٹھے ہو تے ہکلے نہیں وے ٻیٹھے، ذکر دے وارث موجود ہن۔ کوئی بقیع اچوں آئی ٻیٹھی، کوئی شام اچوں آئی ٻیٹھی، کوئی قم اچوں آئی ٻیٹھی ہے، کوئی لاہور اچوں آئی ٻیٹھی ہے۔ لاہور آلی کوں پتہ ہے نا جو میݙے بھرا دا جنازہ اٹھیوݨا ہے، تے او جنازے سوہݨے نہیں لڳدے۔ حوصلہ جوانی ہے نصیب ہونی، ہتھ پکڑے جوان دا۔ حوصلے نال۔ تے او جنازہ جوانو سوہݨا نہیں لڳدا جیندے تے بھیݨ وال کھول کے ویݨ نہ کرے۔ مالک صحت کاملہ و عاجلہ عطا فرماوے۔ میں بسم اللہ کراں، جوانیاں نصیب ہووݨے۔ میں بسم اللہ کراں، حوصلے نال۔ بی بی آہدی، عباس، سوچ کے منگیں، اے مدینہ نہیں، اے کربلا ہے۔ آہدے، سئیݨ، او کجھ منگساں جو عطا کر سڳدی ہوسیں، جو عطا کر سڳدی ہوسیں۔ اچھا بھئی، ہݨ تہاݙے تے سوال ہے، جتنے شیعہ سنی میݙے بزرگ بھرا تشریف فرما ہو، سادات و غیر سادات، سارے عقیدہ رکھدے ہو، اے تساں میں توں بہتر ڄاݨدے ہو۔ کیا میݙی عالیہ سئیݨ نہیں ڄاݨدی جو عباس کیا منگݨ آئے کھڑے؟ ٻولو، ݙیوو میݙے سوال دا جواب، رو بے شک نہیں۔ کیوں میݙا پتر؟ ڄاݨدی ہے نا میݙی عالیہ سئیݨ، ثانی بتول، علی دی علی دھی، حسن حسین دی بھیݨ، اکبر دے پالݨ آلی، غازی دی آقا زادی سیدہ دا، ڄاݨدی ہے نا جو میݙے بابے دی شکل آلا بھرا کیا منگݨ آئے کھڑے؟ بی بی آہدی، عباس، کیا منگݨ آئیں؟ آہدے، سئیݨ، جو عطا کر سڳدی ہوسیں۔ بی بی آہدی، وت خیمہ دے در تے کھڑ کے نہ منگ، اندر آ، میݙے سامݨے آ تے اپݨی زبان نال منگ۔ تیں ساری زندگی کجھ نہیں منگا، اڄ منگ تے میں ݙیواں۔ آہدے، سئیݨ، نوکر جو منگسی اے ݙیسو؟ میݙی سئیݨ آہدی ہے، میکوں سنڄاݨ، میں صدیق آباد دی دھی ہاں۔ میں صدقے تھیواں، میں بسم اللہ کراں۔ اے تاں کربلا دا منظر نظر پیا آندا ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، ماتم قبول ہووݨے۔ اللہ تہاݙے تے راضی ہووے، مولا دنیا دے کہیں غم وچ نہ رواوی۔ بسم اللہ کراں۔ نوکر ہاں، حوصلہ میݙا پتر، حوصلہ۔ بی بی آہدی، عباس، جو منگسیں میں ݙیساں، مگر خیمہ دے در تے کھڑ کے نہ منگ، اندر آ۔ سرکار عباس اندر آئے۔ علی دے علی پتر دیاں زمین تے نگاہیں۔ بی بی آہدی، عباس، ہتھ بݨ کے آہدے، جی مرشد زادی، جی آقا زادی۔ بی بی آہدی، عباس، منگ۔ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے ہو، منگ۔ آہدے، سئیݨ، منگاں؟ بی بی آہدی، منگ۔ کمبدے ہتھ بݨ کے آہدے، موت دی اجازت۔ میں بسم اللہ، میں بسم اللہ۔ موت دی اجازت۔ بی بی آہدی ہے، تھک نہ پیا ہوویں تاں وت ہک دفعہ نام چا۔ آہدا ہے، موت دی اجازت۔ توکل دی مالک سئیݨ غازی دو ݙیکھ کے آہدی، عباس، تے سردار حسین کنے موت دی اجازت منگ، میں کنے کیوں منگدا ہیں؟ آہدے، تیݙے بھرا دے قدماں تے ہک واری نہیں، کئی واری ہتھ رکھیم، تیݙا بھرا رو کے میݙو کن چا کریندا ہے۔ آہدے، عباس، تیں ٹر ونڄݨا ہے، میݙی کمر ترٹ ونڄݨی ہے۔ عباس، تیں ٹر ونڄݨا ہے، میݙے بازواں دا زور مک ونڄݨا ہے۔ عباس، تیں ٹر ونڄݨا ہے، پردیس اچ میݙیاں بھیݨیں رل ونڄݨا ہے۔ عباس، تیݙے بعد میݙیاں بھیݨیں کن ویسن؟ کافی منتاں کیتیاں، تہاݙا بھرا اجازت نہیں ݙیندا، رو کے میݙو کن چا کریندا ہے۔ حسین فرمیندے، تیکوں اوں ٹورنا ہے جیڑھی تیݙے آسرے تے ماء تے نانے دی قبر چھوڑ کے کربلا اچ جنگل دے شیراں دیاں گونجاں ٻیٹھی سݨدی۔ تیکوں اوں اجازت ݙیوݨی ہے، تیکوں موت دو اوں ٹورنا ہے۔ بی بی آہدی، عباس، تیکوں موت دو میں ٹورنا ہے؟ ہاں سئیں، تساں ٹورنا ہے۔ اے اڳلے جیڑھے لفظ میں پڑھݨ لڳاں، اے میݙے نہیں۔ مرحومہ مغفور ذاکر ملک منظور حسین وک، انہاں دی زبانی لفظ میں تہاݙے سامݨے بیان کرݨ لڳاں۔ بی بی آہدی، عباس، اگر میں ٹورنا ہے نا، تاں وت اے ہے میݙے خیمہ، اے ہے میݙے خیمیاں دا صحن، میݙے خیمیاں دی چار دیواری۔ بی بی آہدی، عباس توں میݙے خیمیاں دے صحن اچ، یعنی چار دیواری اچ، میݙے خیمیاں دے ویہڑے اچ اتھائیں کھڑ، میں ویندی آں خیمے اچ، اوں خیمے اچ جیڑھے خیمے دے ٻاہروں تیں چھ چھ قناتاں نصب کیتیاں۔ جݙاں میں اپݨے خیمے چوں صحن اچ آواں نا، چار دیواری اچ آواں، چٹی ݙاڑھی والا پتراں دی زندگی ہوئی، جݙاں میں صحن اچ آواں نا، تے بی بی آہدی ہے، وت میں کنے پچھیں نہیں، چپ کر کے ٹر ونڄیں، میں ڄاݨاں تے میݙی چادر ڄاݨے، میں ڄاݨاں تے نیزے ڄاݨن، میں ڄاݨاں تاں بازار ڄاݨن، میں ڄاݨاں تے دربار ڄاݨن۔ بس شریفو، سرکار عباس زمین تے نگاہیں لا کے کھڑ ڳئے، جیڑھے عباس دے نوکر ٻیٹھے ہو، او منہ تے ماتم کرݨ والا میݙا پتر ماء پیو کوں نصیب ہووے۔ سرکار عباس زمین تے نگاہیں لا کے کھڑ ڳئے۔ میݙی عالیہ سئیݨ خیمے اچ ڳئی۔ ہݨ میکوں پتہ نہیں کتنی دیر دے بعد میݙی سئیݨ خیمے اچ آئی، صحن اچ آئی، آ کے ݙٹھا تے عباس دے پیر سڄے ہوئے ہن، چہرے دا رنگ تبدیل ہے، ݙاڑھی چوں ہنجوں کردیاں پیاں ہن۔ وجود کمبدا ہے۔ میݙی سئیݨ ہکل مار کے آہدی، عباس زمین توں نگاہیں چا تے میں اڄڑی دو ݙیکھ۔ جیلے آکھیس نا، عباس زمین توں نگاہیں چا میݙو ݙیکھ، ایویں کمبدے ہتھ بݨ کے آہدے، سئیݨ تہاݙو ݙیکھے تاں حسن، تہاݙو ݙیکھے تاں حسین، تہاݙو ݙیکھے تاں سجاد، تہاݙو ݙیکھے تاں علی اکبر، تہاݙو ݙیکھݨ تاں عون و محمد۔ میں نوکر دی کیا جرات ہے جو سئیݨ تہاݙو ݙیکھاں؟ بی بی آہدی، عباس توں بھرا ہیں، میں بھیݨ آں، توں علی دا پتر ہیں، میں علی دی دھی آں، میں تیکوں آہدی آں بھیݨ آں، توں بھرا ہیں، میݙو ݙیکھ۔ کمبدے ہتھ بݨ کے آہدے، نہیں، میں کنیز دا پتر ہاں، میں تہاݙی ٻانہی دا ٻال ہاں، توں بتول دی دھی ہیں۔ بی بی آہدی، عباس میکوں بھیݨ نہیں سمجھیندا؟ ہتھ جوڑ کے آہدے، نہیں نہیں، تساں سئیݨ ہو، میں تہاݙی کنیز دا پتر ہاں، میں تاں تہاݙے ٻالاں دے کھیݙاوݨ والا، میں ٻانہی دا ٻال ہاں۔ او سر تے ماتم کرݨ والا ماء پیو کوں نصیب ہووے۔ جیلے آکھیس نا، میں تہاݙی کنیز دا پتر ہاں، اوکاڑہ دے شریفو، شیعہ سنیو، سادات و غیر سادات، او پردے چ ٻیٹھیاں میݙیاں ماواں بھیݨیں جیڑھیاں بھرا رکھدیاں، او بھراواں دے جوڑ سلامت رہنے۔ میݙی عالیہ سئیݨ آہدی، عباس میکوں بھیݨ نہیں سمجھیندا؟ آہدے، نہیں نہیں، تساں سئیݨ ہو، تساں بتول دی دھی ہو، میں تہاݙی کنیز دا پتر ہاں۔ بی بی آہدی، میکوں کیا سمجھیندا ہیں؟ آہدے، میں تہاکوں ثانی بتول سمجھینداں۔ بی بی آہدی، وت فیصلہ آپ کر ݙتا ای، اگر میکوں ثانی بتول سمجھیندے نا، تاں وت عباس زمین توں نگاہیں چا۔ ہݨ میں ثانی بتول ہو کے حکم ݙیندی ہاں، زمین توں نگاہیں چا تے میݙو ݙیکھ۔ میکوں اس ممبر دی عزت دی قسم ہے، اے ویگ مرحوم دے لفظ ہن، جیڑھا سئیݨ آکھے نا، میں علی دی دھی ہو کے نہیں آہدی، میں حسن حسین دی بھیݨ ہووݨ دی حیثیت اچ نہیں پئی آہدی، میں تیکوں ثانی بتول ہو کے حکم ݙیندی ہاں، ہݨ زمین توں نگاہیں چا تے میں اڄڑی دو ݙیکھ۔ سرکار عباس زمین توں نگاہیں چیندے آئن، چیندے آئن، چیندے آئن۔ جݙاں پیراں توں لا سر دے والاں تئیں عباس نگاہ کیتی، عباس جیڑھی جرات آلا جوان ہئی، عباس دے ݙوہیں ہتھ جگر تے آئن، جگر کوں نپ کے باندا باندا مٹی تے ٻہہ ڳئے۔ زمین تے ٹکر مار کے آہدے، نوکر مری، دعا منگ، میں مر ونڄاں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، سارے وین تے عبادت شامل ہو۔ آواز آندے، دعا منگیا، میں نوکر مر ونڄاں۔ بی بی آہدی، عباس موت دیاں دعائیں کیوں منگویندے؟ میں بسم اللہ کراں۔ او کیڑھی بھیݨ ہے جیڑھی جوان بھرا واسطے موت دی اجازت منگے؟ عباس زمین تے ٹکر مار کے آہدے، لکھ دفعہ آکھاں ماتمی جوان، آہدے، دعا منگ، میں نوکر مر ونڄاں، اے منظر نہ ݙیکھاں۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، بی بی آہدی، عباس موت دیاں دعائیں کیوں منگویندا ہیں؟ ماتم کر کے آہدے، سائیں، میکوں ہک ڳالھ دا جواب ݙے۔ بی بی آہدی ہے، پچھ۔ آہدے، میکوں اے ݙسا، کالے کپڑے کیوں پائے نی؟ سر دے وال کیوں کھولے نی؟ سارے سر تے ماتم کرو۔ بی بی آہدی، عباس، کیا آکھݨا چاہندا ہیں؟ آہدے، سر اچ مٹھیاں کیوں؟ ٻہہ کے میݙا پتر، ٻہہ کے، زندگی دراز ہووی۔ نانا میݙا چن، زندگی دراز ہووی۔ ٻہہ کے جیویں دل آکھی ماتم کر، اٹھیوݨا نہیں۔ سیدہ منت کریساں، ٻہہ کے ماتم ضرور کریں، ہݨ دوبارہ اٹھݨ دی کوشش نہ کریں۔ آہدے، سائیں، کالے کپڑے کیوں پائے نی؟ سر دے وال کیوں کھولے نی؟ سارے چمٹیاں کیوں رلائیاں نی؟ بی بی آہدی، عباس، جیندے تیں جیہے بھرا موت دو ٹردے پئے ہوون، انہاں بھیݨیں دے وال کھل ویندن، انہاں بھیݨیں دے سارے چمٹیاں۔ میں صدقے تھیواں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ہتھ نہ جوڑیں، ہتھ نہ جوڑ، ہتھ نہ جوڑ۔ میں ہر عزادار دا نوکر ہاں، ہر ماتمی دا نوکر ہاں۔ مولا تہاݙی مکاݨ قبول فرماوے۔ بی بی آہدی، عباس، جی سئیں۔ بی بی آہدی، عباس، اگر میں ٹورݨا ہے، میں اجازت ݙیندی ہاں، ہتھ نہ جوڑیں، سید ہیں یا غیر سید ہیں، میں تیݙا نوکر ہاں۔ سئیں تہاݙے تے راضی ہوئے جی، بابا لکھ دفعہ آکھاں، حکماً آکھو، جتنی دیر آکھسو میں پڑھدا رہساں۔ جݙاں کوئی مومن ہتھ جوڑ کے سوال کریندا ہے، میں سید دیاں اکھیں دے سامݨے ݙو منظر آ ویندن۔ پچھو سید زادہ کیڑھا منظر؟ پہلا منظر 10 ذی الحج دا ݙینہہ، کوفے دے دریا دا کنارہ، غازی دے بھݨیجیاں دے جڑے ہتھ، جیڑھے رو رو آہدے، نہ مار ساݙی ابڑی۔ ماتم، ماتم، ماتم تیݙے مذہب وچ۔ حوصلہ، حوصلہ نیاز حسین، بڑے حوصلے نال، حوصلے نال۔ بی بی آہدی، عباس، تیں ٹر ونڄݨا ہے، تیݙے بعد میں اجڑ ونڄݨا ہے۔ بی بی آہدی، عباس، میں حسن حسین ݙوہاں بھراواں توں سݨدی رہی ہاں جو تیݙی شکل ہے بابے علی وانگ۔ اے سݨدی رہی ہاں جو بابا علی گھوڑے تے چڑھایا ٻہوں سوہݨا لڳدا۔ بی بی آہدی، عباس، گھوڑا اندر خیمے اچ گھن آ، میکوں اپݨے اکھیں دے سامݨے گھوڑے تے چڑھ کے ݙکھا۔ میں اکھیں نال ݙیکھاں جو میݙا بابا علی گھوڑے تے چڑھایا کیݙا سوہݨا لڳدا۔ او شریفو، سرکار عباس اپݨے گھوڑے دی رسی آپ کھولی، علی دے جلالیاں دے بہادر پتر اپݨے ہتھاں نال گھوڑے دی کݨ تے زین رکھی ہے، اپݨے ہتھاں نال تنگ چھکائے، رکاب اچ پیر پائے، حوصلے نال ماتم کریں۔ سرکار عباس کوچ اچ ہتھ پائے، علی دے پتر ہک دفعہ سڄے نگاہ کیتی ہے، وت کھٻے نگاہ کیتی ہے، جیڑھے حیران ٻیٹھے ہو، وت خیمہ دی کنار تے نگاہ کیتی ہے۔ سرکار عباس کوں کوئی جوان، کوئی شاگرد، بھتریجا نظر نہیں آیا۔ آخر تے علی دے پتر دا سید زادے منہ میدان دو پھر ڳیا ہے۔ ہکل مار کے آہدا، اکبر آ، او قاسم آ، آواز آہدا، کن ٹر ڳئے ہو؟ میں ایݙا غریب تھی ڳیاں، میکوں گھوڑے تے چڑھاوݨ، میکوں گھوڑے تے چڑھاوݨ والا کوئی نہیں۔ آؤ میݙے لائق شاگرد ہو، میکوں گھوڑے تے سوار کراؤ۔ جݙاں سرکار عباس ہکل ماری، نہ اکبر آئے، نہ قاسم آئے، کوئی شاگرد نہیں آیا۔ ہتھ کھول، زندگی دراز ہووی۔ پچھو سید زادہ کوں سوار کراوݨ آیا یا کوئی نہ۔ ہک بی بی ٹردی ہوئی عباس دے گھوڑے دے قریب آئی ہے، مہندی آلا ہتھ عباس دے گھوڑے دی کوچ اچ آئے، ہکل مار کے آہدی ہے، چاچا، چڑھ میں چڑھاواں۔ آواز آہدا، کون ہے میݙے تے منتاں لاوݨ والی؟ ماتم کر کے آہدی ہے، میکوں سنڄاݨ، میں قاسم دی بیوہ بندری ہاں۔ آہدی ہے، میں او ہاں جیڑھی رات پرنی ہاں، او ݙینہہ چڑھیا ہے، میݙے وارے دی لاش، میݙے وارے دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ حوصلہ، ہتھ نہ چھوڑیں، حوصلے نال۔ ݙوجھی روایت، ہک ہور مستور آئی، ہکل مار کے آہدی، عباس بھرا، میں سوار کراواں۔ جیلے آکھے عباس بھرا، رو بے شک نہیں، ایہا لفظ سمجھیں جو اے کون سئیݨ ہے جیڑھی غازی کوں پئی آہدی، عباس بھرا، میں سوار کراواں۔ جیلے آکھے غازی بھرا، میں سوار کراواں، غازی دے ہتھ جڑ ڳئے، رو کے آہدے، سئیݨ، تہاکوں تاں حسین ماء سݙیندا ہے، میکوں بھرا کیوں پئے سݙیندے ہو؟ تساں تکلیف کیوں کیتی ہے؟ تہاکوں کئیں بھیڄا ہے؟ سئیݨ آہدی ہے، غازی، میں آپ نہیں آئی۔ سئیݨ، کئیں بھیڄا ہے؟ بی بی آہدی ہے، جݙاں دا میݙا قاسم گھوڑے دی زین توں لتھا ہے، میݙے قاسم دی لاش دے ٹکڑے میدان چوں پرواز ہوندن۔ ہر ٹکڑے اچ آواز آندی، اماں، جلدی ونڄ، میݙے چاچے دا اوکھا ویلھا۔ میݙے چاچے کوں گھدی تے سوار کرا۔ بس شریف اوکھے تے بھاویں سوکھے، علی دا پتر گھوڑے تے چڑھ ٻیٹھے۔ میݙی سئیݨ آہدی عباس، گھوڑے تے سوار ہو ڳیا، ہݨ میکوں اپݨا گھوڑا خیمہ ٹور کے ݙکھا۔ سرکار عباس گھوڑا ٹورݨا شروع کیتا۔ پہلا چکر آئے مستوراں وال کھولے، ݙوجھا چکر آئے مستوراں دے ویݨ بلند ہوئے۔ جیویں جیویں عباس دے گھوڑے دے چکر آون، اونویں اونویں مستوراں خیمہ دیاں چوباں نال ماتم کرݨا شروع کیتا ہے۔ جݙاں ستواں چکر آئے، علی دی دھی آ کے عباس دے گھوڑے دی واڳ پکڑی ہے۔ میݙی سئیݨ آہدی غازی گھوڑا روک۔ آواز آندے سئیݨ حکم۔ بی بی آہدی عباس تیں ٹر ونڄݨا ہے، تیݙے بعد میکوں لٹ پئے ونڄݨی ہے۔ بی بی آہدی عباس ٹرݨ توں پہلے بھیݨ تے ہک منت لائی ونڄ۔ ہتھ ٻنھ کے آہدے سئیݨ کیڑھی منت؟ علی دی دھی عباس دے گھوڑے دی واڳ اچوں ہتھ کڈھین، دعا واسطے ہتھ بلند کیتین۔ میݙی سئیݨ کہیں لے آسمان دو ݙیہدی ہے، کہیں لے غازی بھرا دے چہرے دو ݙیہدی ہے، کہیں لے آسمان دو ݙیہدی ہے، کہیں لے المالے دے منہ دو ݙیہدی ہے۔ علی دی دھی رو رو کے پئی آہدی ہے، بھیݨیں دا ماݨ، او سلامت رہویں، ہک منت ہمشیر تے لائی ونڄ، کل ملݨن زیور، ہائے او قیدیاں والے، کیویں پاوݨے ہن، سمجھائی ونڄ۔ جنہاں ماتم کرݨا ہے، سئیں رو رو کے پئی آہدی ہے، کیویں ٹرݨا ہے سوہݨیا، ہائے او ڳلیاں وچ، اونویں ٹر کے ویر ݙکھائی ونڄ، کیویں ٻولݨا ہے نال۔ ختم۔ میݙے لکھݨ والا خیر۔ علی دا پتر اوکھے تے بھاویں سوکھے، تہاݙی انتظار کراں۔ اوکھے تے بھاویں سوکھے، گھوڑے تے چڑھ ٻیٹھے۔ حسین دے کمر تے ہتھ آئے، مولا اجازت۔ شبیر کمر تے ہتھ رکھ کے آہدے ونڄ میݙا ویر، میݙی نبھ ویسی۔ نہ پردہ جو حسین کیویں ٹورا۔ بس شریف علی دا پتر اپݨا گھوڑا ٹورا، میدان اچ آئے، نہر دا کنارہ خالی کیتا ہے، ایں توں زیادہ جلدی نہ کر سڳدا۔ علی دے پتر مشک بھری ہے، مشک بھر کے مونڈھاں تے پائی ہے۔ علی دے پتر گھوڑے تے سوار ہوئے۔ سرکار عباس جݙاں آخری ویلے اپݨا گھوڑا نہر آلے پاسوں خیمہ دو ٹورا ہے، ظالم حملہ کریندن۔ عباس دی کوشش ہے جو مشک پاݨی آلی خیمہ اچ پہنچ ونڄے، ظالم حملہ کریندن۔ علی دا پتر دفاع کریندا ہے۔ جݙاں آخری ویلے علی دے پتر اپݨا گھوڑا فرات آلے پاسوں خیمہ دو ٹورا ہے، ہک ملعون وار کیتا ہے، عباس دا سڄا بازو قلم ہو کے زمین تے جھڑا ہے۔ خیمہ دو منہ کر کے آہدے، اصغر مولا تیݙی ویل صدقے۔ میں ظالم وار کیتا، کھٻا بازو قلم ہو کے زمین تے جھڑا ہے۔ مشک دا تسمہ منہ اچ پائس، سینے دی ڈھال بݨائی اس۔ میں توں بہتر ڄاݨدے ہو، بازواں دے بغیر سوار زین تے سنبھل نہیں سڳدا۔ کہیں لے سڄے لڑھ ویندا ہے، کہیں لے کھٻے لڑھ ویندا ہے۔ ہک کمینے تیر مارا ہے، مشک اچ آ لڳا ہے۔ ٻئے کمینے تیر مارا ہے، اکھ اچ آ لڳا ہے۔ بازو تاں ہن کوئی نہ، علی دے پتر سر جھکا کے زانواں نال اکھ اچوں تیر چھکا ہے۔ اڄاں تیر چھکدا پیا، ہر پاسوں اعلان ہوئے، مارو، حسین دی کمر دے زور کوں مارو۔ ہݨ ماتم، آواز آندے، مارو، علی دیاں دھیاں دے پردے نگران کوں مارو۔ آہدن مارو، علی دیاں دھیاں دے ماݨ عباس۔ حوصلہ۔ مارو، مارو، مارو۔ 9 لکھ فوج عباس تے ترٹ پئی ہے۔ ہک ملعون گرز دا وار کیتا ہے، عباس توں زین جھک ڳئی ہے۔ اے نہیں ساکھا جو مولا میݙی مدد کوں آ۔ ہکل مار کے آہدے، نوکر دا سلام ہووی۔ شبیر دے کمر تے ہتھ آئے، اکبر دا بابا بݨوں تے بھار خاک تے جھڑا ہے۔ رو رو کے پیا آہدا ہے، میتھوں دور نہ ونڄ، او نمی ٹر سڳدا۔ ہݨ گھنو، او ترٹ کمر غریب دی ڳئی ہے۔ میں جیندا نہیں، او میݙا چن ویران ہوا، میݙی لاش سݙے۔ ماتم، آہدے میتھوں دور نہ ونڄ، او نمی سمجھدا، او ترٹ کمر غریب دی ڳئی اے، میں جیندا نہیں، او میݙا چند وی رونوا، میݙی لاش۔ ماتم سارے کرو، میں پیا آہداں ہتھ قلم تھی ڳئے، او جݙاں غازی دے، او ترٹ ماݨ ڳیا اے شرفا دا سر رکھ رہوار دی گردن تے، او رہیا غازی ول ول آہدا، آہدا اوں پاسے گھن ونڄ، او جئیں پاسے ہووے ڈھیر ہنجوں۔ ہو سڳدا ہے تاں جنازہ اڳاں گھن آؤ، اوندا جنازہ گھن آؤ، جیندی لاش حسین چا نئیں سڳدا۔ شبیر اٹھدا، جھݨدا، ماتم کریندا، بھرا دی لاش تے آئے۔ حسین آ کے عباس دا پھٹا ہویا سر جھولی چ پائے۔ آہدے عباس، ہک ڳالھ ݙسا۔ ہو ڳیا دے مولا پچھو۔ حسین رو کے پیا آہدا اے، ہے دستور اے، ہویا سواراں دا، او لاہندے کوچ دے وچ ہتھ پا کے میکوں ݙس غازی، او کیویں لین توں لتھا ایں، ݙوہیں بازو قلم کرا کے۔ غازی دا ویݨ بلند ہوئے، رو کے پیا آہدے، پہلے سر جھݨیا ہے گھوڑے توں، او پچھے پھس ڳئے پیر رکابیں، میکوں بابے آݨ لہایا ہے۔ وچوں نجف اشرف توں آخری لفظ غازی آہدے، مولا کیوں منت لائی نے، میݙی لاش تے اوکھے کیوں آئے ہو؟ حسین فرمیندن، عباس، میں تیݙی لاش چا کے خیمے اچ گھن ونڄݨی ہے۔ انہائیں ݙیکھو، انہائیں ݙیکھݨا ثواب ہے۔ کن میݙی ڳالھ سݨدے رہن۔ حسین فرمیندن، عباس، توں جوان ہیں، میں ضعیف ہاں، کجھ کوشش توں کر، کجھ میں کرینداں، میں تیݙی لاش خیمے اچ گھن ونڄݨی ہے۔ او جیڑھے ماتم دے عاشق ہو، حسین جݙاں ڳالھ کیتی ہے، غازی دے لب ہلین، آہدے میݙی لاش نہ چا، میں اکبر نہیں، تے رو غازی نے الوایا، آہدے میں ݙیہدا ریہاں، جیویں ٹیک کے تلیاں، او تیں اوکھے ماتم حسین۔